ڪو کوتو ڄمي ها. ڇا ٿيو آ ڇورا؟ اما، بابو وڃو عشق. اچي، اچي، ها؟ بابو ڇا ٿو ڪري؟ عشق ٿو ڪري. لک تي، لک تي، هي عمر آ عشق ڪرڻ جي. اڙي ڏي ته خبر، ڇا پيو چئين، ڇا پيو ڪرين هتي؟ مائي ڇورو ڪوڙ ٿو هڻئي. ڇورا ها. پنهنجي پاڙي ۾ ڪونهي ڪي بوندري ڀاڳڙي وارا. ها. انهن جي ڌيء گرگلي سان ٿو پيار ڪرئي. ها. لاهيان سينڊل. شرم نه ٿو ٿئي نڀاڳا، اهڙي سهڻي سنڌي زال کي ڇڏي تون ٻين جي پويان آهين. تون به ڪهڙي سهڻي آهين، جڏهن رشتو وٺڻ آيم ته مون کي ماتوريء جو فوٽو ڏيکاريو نه. ها. من مان ڪني آ. گهر ڏي پهتم ڏسان ته نورجهان نڪتي. اڙي شڪر ڪر شڪر ڪر جو مون توسان شادي ڪئي نه ته نڀاڳا کتڻ جي پويان جتي گسي وڃئي ها. شادي مون ڪٿي ڪئي مڙئي ها ڪئي. ها؟ ها مڙئي ها نه ڪبي آ. اڇا. ها. مڙس سان زبردستي ٿي آ. مون سان زبردستي ٿي. هيڏي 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 جڏهن نه گهر کان ٻاهر نڪرنديس ڪيئن مون کي پٿر اڇلي هڻندين. اهو مان توکي ٿوري هڻندو هوم. باقي؟ شيطان کي. اڇا. امان معنيٰ تو ۾ شيطان ڏسڻ ايندو هوس. تون ته وچ ۾ ڳالهائجان ها. وچ ۾ ڳالهائجان ها. نه نه هيڏي هيڏي. ڏسين ٿو جڏهن ٻه ڄڻا پاڻ ۾ ڳالهائين ٿا تنهنجو ڪهڙو ڪم آ. ڪٽيو مونکي. ڪٽيو مونکي باقي ڦيٽر پيا ري ها. نه نه. ڪٽ ڪٽ هلي هلي جو پٽ. ڇورا تون ٻه منٽ بس ڪر. ڇورا اهو رڳو ماڻي کي ئي مونکي خبر آ سڀني کي نه ٻڌاء. اڙي هيڏي آ هيڏي هيڏي. ها. ۽ نه جڏهن مون لئي نڪاح به پڙهيو توکي به چئي مونکي قبول آ قبول آ قبول آ. اهو تنهنجي باري ۾ نه پيو چوان. او نه باقراڻيء نالي. نه نه. باقي؟ سامهون مٺائي پئي نه مان قبول پيو ڪيان قبول آ. اڇا. ها. معنيٰ ڇورو صحيح آ نه؟ نه نه مڙئي. ها؟ اڙي تون منهنجي اها ئي ساڳي آهين. ڇورا تون منهنجي اڃا گهڻي ڪجي ڪندين. هل تون هلي ماني وڃي ٺهراء ۽ تون کاء ته مان اچانء ٿو ڪمري ۾. اٽو ڪيڏي مهل آندو اٿئي؟ اٽو ڪيڏي مهل آندو اٿئي ماني ٺهرايان. هي ماني کي ڳوڻيو ڀري ڏي. نه نه ڪٿي آ ڳوڻ ڀريل نڀاڳا گهر ۾ ڪمائي اچي ٿو. ڳوڻ ڀري آيو ڇيڻن جي وري اٽي جو ٿئي. اڙي پٽ رات لڳي پئي آ مڙئي کائي ڇڏ ٻيو وڃي ڇا. ڍؤ ٿي وڃي کڻي. تنهنجا اهي ڪم آهن. نه نه منهنجا نه. مان گهر ۾ ويٺي آهيان ۽ تون وتي ٿو ٻاهر عشق ڪندو. شرم نه ٿو ٿئي ٻڏي نه ٿو مرين. اما گ اما. ها؟ ڇا چئي اما؟ اما منهنجي مائي بسڻو چاهي گهر ۾ نوجوان پٽ آ منهنجو ماحول ڇو ٿي خراب ڪرين. ڇورا تون. ڇوڪري جو ڏوهه ناهي سڄي غلطي تنهنجي آ. ڪيئن؟ ها منهنجي غلطي آ مان گهر کان ٻاهر هوندو هوم پاڙي وارا ڀيل ڪندا. ها؟ ڇو پاڙي وارا اسان جي گهر ايندا؟ ايندا ماني واني ڏيڻ ويندا ڇا ٿو ٿئي؟ ماني ڏيڻ ايندا. نڀاڳا هڪڙو ڪمائي ڪونه وري تبائيندو اسان کي. هڪڙي ڳالهه ٻڌايو ڪنهن به نقشي سان منهنجو پٽ لڳيو ٿو. هي جهڙو ڪتي جو ٻچو. نه باقي تنهنجو اڳ ڄائو آ ها نه. ڇورا هل هل گهر مان اچانء ٿو. هڪڙي ڳالهه منهنجو پيء به ڪنهن وقت ۾ ڊائريڪٽر هو. ڊائريڪٽر؟ پوء سائين هي سائين روڊ تان وڃي پوء سوٽ پينٽ پايو. هڪڙي همراهه چيس ته چاچا پٺيان ڪا ڏامر لڳو پيو اٿئي. هن چيس چپ ڪر ڏامر ڪونهي اها جاء ڦاٽل آهي. صحيح ٿو ڪرين ڇورو صحيح ٿو ڪرين. عيد لڳي پئي آ نڀاڳا نه هن کي ڪپڙن جو ڪو وڳو وٺي ڏنو اٿئي. اها ڇوري جي حالت آ. ڪنهن کي ڪنهن کي وٺي ڏيان؟ ڇوڪري کي. مان ورتا آهن هن کي وٺي ڏيان. نه نه باقي اسان ڏوهه ڪيو اسان تنهنجا نوڪر آهيون ها نه. مائي چڙي نه ڳالهاء. چڙي نه ڳالهاء تون ايڏو معتبر آهين ڇا؟ چڙي نه ڳالهاء. تون ڇا ڪندين ڪندين ڇا؟ مائي ڌڪ نه هڻ مڙس پيء برابر هوندو آ. پيء برابر هوندو آ. ٻڏي نٿو مرين. نڀاڳا سهي ته هي قسمت خراب جو تو چنڊي سان مون شادي ڪئي. ها تون ته وڏي سهڻي آهين ها. نه باقي توکان ته ڀلي آهيان. چپ ڪري ويهه. مان وڏيري کي جواب ڏئي آيو آهيان ٻنيء تان. ڇو جواب ڏئي آيو آهينس؟ نه بابا جمعي جي رات پڇڙي تي وارو ڇو؟ اڙي چنڊا تون نه ڪمائيندين ته کائينداسين ڪٿان؟ سڄي عمر مون ڪمايو آ هاڻي تون ڪمائيندين مان گهر ۾ ويهي کائيندس. ها؟ مان ڪمايان؟ مان جو توکي کارايو آ. ٻڏي نه تون مرين ڏنو ڇا اٿئي هن ڀاڳا جيئن شادي ڪئي اٿئي مونکي پنج جوڙا ڪپڙن جا وٺي ڏنا اٿئي. پنج جوڙن ڪپڙن جو ببلو ڪڍي ڏنو اٿم. ببلو ڪڍي ڏنو اٿئي شرم به نٿو ٿئي. اها اسان جي محنت ڇٽي. جيئن ڇورو ڄائو آهي اهو رڳو چڍيء ۾ پيو هلي هن کي ڪپڙن جو ڪو وڳو وٺي ڏنو اٿئي. يي او گلو گلو اوئي. بابا ڪونهي گلو هل. يي هل پاڻي گلو ٿي وي. پاڻي گلو ٿي ويو بابا مان وڏيري کي جواب ڏئي آيو مان نه ايندم اڄ. ٻڌ منهنجي ڳالهه ٻڌ سهڻا. سهڻو. جاني منهنجا پرين. ها نه چئجان. پرين جي ڇا چئي. ها نه چئجان. نڀاڳا تون منهنجو مڙس آهين ڀاء ناهين. صحيح آ هوندم. هي فصل منهنجي ڪري ڪا اڳتي پوء تنهنجي مرضي آ. ۽ منهنجو فصل ٻيو ڪو لڻي وڃي ته پوء. مان اهڙي نه آهيان آخر زال ڀلا ڪنهن جي آهيان. ها ڇو نالو ڇا مون تي توکي اعتبار ناهي. نالو ڇا ورتئي؟ ڪنهن جو نالو؟ منهنجو گلو گلو. تنهنجو گلو يا منهنجو نالو؟ ائين نه مان هيڏي وڃان پويان ڪم گلو ٿي وڃي. نه ٿيندو نه ٿيندو مان اهڙي ناهيان. اوڪي هاڻي مان وڃان ٿو وڏي واري تي پويان گهر ۾ نر پکي جو پير نه ڏسان. نه ڏسندين. اوڪي ها ها مان هلان ٿو ڪهڙو وڙو ڏيجان ها. ها ها تون وڃ هاڻي. خبر آ مان هن کي جيڪا تنهنجي گهر ۾. هو وارو ڪندا چڪ لڙي وئي چڪ. نه تو جا ڄٽيا پٽ ڀلي سڄو ڳوٺ ٻڏي ويو هلو. هل خير آ. اي ڇريا ائين نه ڪر. هي فصل ڪا پوء آئيندي تنهنجي مرضي آ. جو تون نه ٿو اچين اها چڪ مان ٿو لوڙيان. توکي ته ڏسان ٿو مان. وڃ. وڃان. وارو ڪندا ٻڍو ويو. اڙي بابا وڃي پاڻ ٻڏو منهنجو ڪجهه نه وڃي. اڙي رستو پڙاء چانڊ جو ٻڏي ويو وڃائي نه موچڙا. نڀاڳا وڃ هن جي به رنڀ به پوي. گهري ڀاتي گهري مالڪ نه تون جهيڙو ڪندي. جهيڙو ٿيو ناسون نه ڀڃائيندي رستو پڙاء ٻڏي ويو وڃائي نه ٻڪون. مان نه ٿو اچان هل نه ٿو اچان. اڙي هيڏي نڪري آ ڪتيا پٽ. منهنجي ڳالهه ٻڌ پراهو ماڻهو گهر نه اچي نڀاڳا وڃ. گهري مالڪ کي رڙيون ڪري ٻاهر ٿو. پوء وڃي نه ٿو گهر گهر ۾ اچي اها سٺي ڳالهه آ. وڃان ٿو. اڙي هوڏي سارين جو رومو رهيو ٻيو پراهو پاڻي ٻيو جان ٿي ويو پاڻي وارو ڪر. تون به وڃ چنڊا. او وڃان ٿو ڀيڻا ديڳڙي وڃان ٿو. نڀاڳا وڃ نه پوء. مان وڃان ٿو. ها. هينئر ٻئي تاڪ پٽيا پيا هجن. نڀاڳا تون وڃ مان اهڙي ناهيان. بند ڪري بند ڪجان. چنڊا ڪنهن جاء جا. جواري مائي اهڙي چري اٿو رات جو سمهندي آ پنهنجي کونگهري کان ڊڄندي آ. ها. هيئن ڪندي آ. ڪهڙا ڪهڙا. ها ها اهي پنهنجا پنهنجا ڏس ٿو ڏي. هلان ٿو هلان ٿو. نڀاڳو چنڊو. مان ته شادي ڪري ڦاسي هيس هلي. هڪڙو ڏينهن ڇوري مان لوهه ٿي وئي آهيان، ٻيو ڏينهن چنڊي مان لوهه ٿي وئي آهيان. ڇا ڪيان بس منهنجي قسمت اهڙي آ. الائي وري ڪير آ. اڳهين نڀاڳو چئي آ ته در بند ڪري ڇڏجي. ڪير آ؟ اچ اچ. پوء رن در کول ڪتا پويان پيا آهن. ها؟ اوڪي اوڪي ڪم کي پٽ. هيڏي هيڏي ٻه ٽي ٻوجها ته ڏي هيڏي هيڏي هيڏي. آهين ڪير؟ نڀاڳا نه در ٺڙڪئي نه ڪو ڇا؟ سڌو اسان جي گهر ۾ ڪاهجي پيو آهين، توسان خير ته آهي؟ خير مون سان ڪٿي ٻئي تاڪ کليا پيا اٿس، ايندو ته اهو مڙس هليو ايندو. ڇا هتي ٻنهي جو گهر آهي ڇا؟ ڇو پئسن وٺڻ لاء ڇت؟ نه تون ڦوڙا ڪج اسان جي گهر آهي ڇا هي؟ تون ايڏو معتبر آهين ڇا؟ تون ڪري ڇا هڪي؟ مشني ڪنهن جاء جا؟ هوندي چمڙي. ڇا چئين چمڙو؟ اوڪي. ڪٽ ڪٽا ڪٽ ڪٽا لاهي ڏي خير ته سڃاڻ. ٻئي نه ڪو اسان ڀاڳيو ڇا آهي؟ تون آهين ڪير مون کي اهو ٻڌاء ڀنگي؟ هن ڪري ڇا ٿي؟ ڪري ڇا ٿي؟ ڇو ڀنگي جي هٿان چپسون کائي پئي، باقي هاڻي سڃاڻي ڪا ٿي. تون آهين ڪير؟ اڳي مون کي ان ڀاڳو تپائي ويو آ جو در بند ڪري ڇڏجان، هيئن ڪجان هونئن ڪجان، تون ڪير آهين؟ مون کي مهرباني ڪري ٻڌاء ڪير آهين؟ مان تنهنجو پراڻو. منهنجو؟ منهنجو ڇا؟ پراڻو هو. پراڻو ڇا؟ عاشق. ها؟ اڇا اهو تون آهين؟ ها بس اهو ڏاڏهين کي مار. ڀاڳا مار ڪاڏي ڪئي؟ هي وار نه چئو. نه باقي هي ڪاڏي ڪئي؟ هن جو مطلب پاڪستان آزاد. ها؟ اوڪي. اڇا. ها. اهو سڄو تنهنجي ڏاڏي جو ڏوهه آ. جڏهن مان لوڙهي مان نڪريو ته مٿان ڌونرو هاري وئي آ. ڇو؟ ڌونرو هاري وئي ته هاڻ ڍنڍو ڪتو چٽي چٽي هڙي چڪڙ ڪري ڇڏي. اڙي چريا هو ويچاري ڏاڏي ويچاري انڌڙي آ. هن کي خبر نه هوندي ته ڪو تون بيٺو آهين. انڌي آ ته پوء ٻئي هنڌ هاري منهنجي مٿان اچي هاري. ڀلا ٺيڪ آ. ڪتو تنهنجو ٺوڙهه چٽي ويو ته خير آ. ڇا ٿي پيو؟ عشق ۾ ته ٿيندو آ. توکي خبر نه آهي عاشقن کي ڪيڏي ٿڪ ننڊ ٿيندي آ. ها ها اهي ٻيا عاشق مان ائين مون نه تون وري ايڏو ٺوٺ ڀرين ڇا ٺوڙها گنجا. چپاٽ نه هڻجانء نه مون مون کي مڪون. نه پهرين ڳالهه ٻڌ منهنجي ڳالهه ٻڌ. ڪهڙي؟ اهو جيڪو تنهنجو ڄڻيو اٿئي جيڪو اهو دوئل. اهو ڇورو منهنجو. ها اهو ڪير هو؟ امان در کول بک لڳي آ. پوء هتي وڃ هوڏي پٺي ۾ وڃ ڪجهه ڪر. آهستي آهستي ڳالهاء منهنجو پٽ آ چريا. پٽ آ ته ڇا ڪندو مان وري ڪا گهٽ آهيان ڇا؟ چريا منهنجي مڙس کي ٻڌائي ته وڏو مسئلو ٿي پوي. هڻي توکي پادر. ڏهن رپيا ڏيانس ڇورو ائين گولي ٿيندو. هي پٽ ته منهنجي منهن ڏي آ. ڇا؟ اما، ڏي خبر هي ڇا آهي؟ بابا هي ويچارو غريب آ، آيو آ ٿورو مانيء جي ڪا ڊرگڙي اٿو ته ڏيو. هيڏي ٻڌ هيڏي، تون هن جو پٽ آهين. پري ٿي چڪ نه هڻي. اما. ها ها ڇا ڇا پٽ؟ هيڏي وو. ابا کان لڪي لڪي دال به رڌي. نه بابا اهڙي ڳالهه ڪانهي ڪا. دال ڇا، پورو منڌيئڙو پيو هلي اچي. چپ نه ٿو ڪرين، ٿورو ڪجا. Okay okay. چپ نه ٿو ڪرين مون کي پنهنجي پٽ سان ڳالهائڻ ڏي. نڀاڳا. وڏي ڳالهه آ ههڙي حور جو ههڙو لنگور پٽ. اچراف نه ٿي نه ٿي مان بابي کي ٻڌايان اڙي ڇورا وڙا سوتلي مان هيڏي ٻڌايان ٿو. مان اهڙي ناهيان. هيڏي. تنهنجي نالي ٻڌايان ٿو. ڪنهن جي نالي ٻڌايان ڪتي آ پٽ. ڇوري ٻڌائي ڏي ساڻي. اڙي ڇورا ڀلي ٻڌو. نه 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 ٻڌائي نه ٻيهر ٻڌائي نه پئي ڳالهه. اڙي ڇڏ پيٽ ۾ ڪجهه ڪونهي. نه سڃاڻ. ڇورو ماريندي ڇا منهنجو. پئسا وٺڻ لاء ٻئي ڀڳا اچو هيئن پئي ڪٿو ٻڌائين. وڏو حرامي اسان گهر ۾ ٿو وڙهي. گهر ۾ ٿو وڙهان ٻلا يا ٻلا. توکي ڪير مليو ڪونهي يا. اڙي ڇورا چپ ڪر. ڏسيان ته بابي کي هلي در کي. اوڪي. ڪوسي چانهه نه پياري ته بس. ٺوڙ اهڙي the آئين ته پنهنجي گهر ۾ مهمان هي تو مان ڪيئن ٿو. ڪهڙو؟ باقي ڇا تو مان ٿيو آهيان. بابا. ٿورا ڪنجا هاڻي منهنجو مڙس اچي ويندو. هاڻي اهو ايندو چوندو هي ڪير آ؟ معنيٰ تنهنجو هن سان ڪو چڪر آهي نه؟ چڪر ڇا پورو. ۽ هو مون کي گهر مان ڪڍي ڇڏي پوء؟ گهر مان ڀلي ڪڍي. اوء ڪهڙو آهي؟ آهستي ڳالهاء گهر منهنجو آ تنهنجو ناهي. في الحال منهنجو آهي مان ويٺو آهيان ٻيو ويٺو آهي. چريو آهين ڇا؟ گهر منهنجو آ تنهنجو ناهي. جبرائيل ڇا آهي؟ تون ايڏو معتبر آهين ڇا؟ معتبر ڪجهه ڪڏا گهرائي وري ڪجهه ڪڏا. تون آهين ڪٽڻ جي لائق به ڀاڳا. ڪٽڻ جي لائق نهين. هاڻي اچي نه منهنجو مڙس ڪري نه مون سان وري ڪو مسئلو. ڪو ٿو مسئلو ڪري به خبر آ مڙس هاڻي ته مون کي سوچڻ ڏي مان ڇا ڪيان واقعي پريشان آ نه ڇورو اچي ها نه توکي ڏسي ها. ڏسي ٿو ڪتي جو پٽ. آهستي ڳالهاء ٻڌي نه وٺي. پوء ڇو گهرائي هتي؟ نڀاڳا پهرين ڳالهه ته مون توکي سڃاتو ڪونه ته تون اهو ئي ڪوئي ٻيو آهين. سڃاتو ڪونه. قاعدي ۾ هيڏا هيڏا نوٽ وٺو ٿا ان مان سڃاڻو ٿو. ۽ هينئر وري. مون کي ڏنو ڇا اٿئي ها؟ ٿورا حق جا مون کي ڇا ڏنو اٿئي؟ ڌڪ ڏيان چوان ٿو. هينئر تون نه آيو آهين منهنجي لاء ڇا وٺي آيو آهين پهريان اهو ٻڌاء. هينئر عيد لڳي پئي آهي منهنجي لاء ڇا وٺي آيو آهين؟ لولي پاپ وٺي آيو ڪتو ڦريو. ها؟ ڪتو ڦريو مان ڇا. شرم نٿو اچئي؟ بابا نياڻيون اهي کائينديون آهن. ڪو ڪپڙن جو جوڙو وٺي اچين ها نڀاڳا. او ٿورو آهستي هڻ، هتي نشان ٿي ويندو، ڪجهه قرب ڪر. ڪجهه ڪونه ٿيندو نڀاڳا. ڪجهه ٿي پيو آهي تنهنجي ڪري چوانء ٿو نڀاڳي. ڇا ٿيو اٿئي؟ نشان ٿيو آهي. لاهيان جا سينڊل وري. او پاتل اٿئي ڇا؟ نه باقي ماڻهي جا پايا آهين ها نه. در کول در. ۽ ڇو کوليان تون ٺارو ڏئي وڃ ڪتيا. اڙي چپ ڪر آهستي ڳالهاء نڀاڳا چپ ڪر. الائي ڪير آ وري منهنجو مڙس نه هجي. چپ ڪر. ڪير آ اچ اچ. ڪير مان ڪيڏي وڃان. هاڻي تون ڇا ٿي. اهو ئي ته مان چوان پئي ته مون کي سوچڻ ڏي تون ڇا ٿي. تون تون ڇا ٿي. تون ڪڪڙ ٿي. ڪڪڙ. ها. هيڏو جهوٽو مڙس ڪڪڙ. چريا ٽينشن نه وٺ. هتي ڪنهن کي ڏسنداسين ڪو ٻانگو سٺو اسان کي هٿ ڪري ڏيندا ڪو مسئلو نه آهي. مان ٿي ڇا. ڀلا مون سان محبت نه ٿئي. اها ته آهي. مون سان پيار نه ٿئي. آهي. مون سان عشق نه ٿو ڪرين. آهي. پوء منهنجي محبت جي ڪري تون ڪڪڙ نٿو ٿي سگهين؟ ڪهڙو ٿيان، چرڙو ٿيان، اصيل ٿيان. تون ڪڪڙي ٿي، ڪڪڙي. ڪڪڙ نه، تون ڪڪڙي ٿي. نه، مان هو ٿو ٿيان، چرڙو. نه، اهو منهنجو مڙس ايندو نه، مان هن کي چوندم، اصل ۾ هي اسان جي ڪڪڙي آ، پوء تون ڪنهن کي ڏس ڀلا ڪو ٻانگو هٿ ڪري. ڪڪڙي ڪٿي، هيڏي شيخوء جي ڪڪڙي آ. اڙي نڀاڳا ڪهڙو تون سچ ۾ ڪڪڙ ٿي آهين؟ ڀيڻ هٿ جا. بس مان ٿو ڀلا شيخي ٿيان، ڌوڏڻ ٿيان. ڪر ڪارو منهن، جيڪو به ٿي، پر ڪڪڙ ٿي جلدي ڪر، مون کي سوچڻ ڏي. وڄا وڄا، پريان گهنٽ لڳل آ نه وڄا. قرآن سماء تي زنگ. جلدي ڪر جلدي. ٿورو ٻوڪ ته سهي خبر ته پوي، ڪڪڙي ۽ نڀاڳا ڇا؟ خير آ، ڪڪڙ آڙ تي ويٺي آ. خبر ته پوي ٺوڙها. در کول در. ها پريان ڏئي ويو نه در تي. آهستي ڳالهاء هاڻي آهستي ڳالهاء، تون ڪڪڙي چپ ڪر. ها ڪير آ؟ اچ اچ. ٻئي تاڪ کليا پيا اٿئي. دروازو ته کوليو. هو هو جب ڪوئي لڙڪي ديکون ميرا دل ديوانا بولي اولي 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 اولي. ائين نه ڪر ائين نه ڪر ماڻهو چوندا کدڙن جو رت پيل اٿس الائي ڇا. هو منهنجو جوتو لهي جوتو لهي لهي. ڏي هل هل. نه آهي هيڏانهن ڪجهه نه آهي. مون کي لڳي ٿو هتي ڪا ڪنهن پراڻي قبر آ، ٻوڏ آئي آ ته مٿي ٿي وئي آ. نه نه اصل ۾ ڇا آهي اسين. ڏاڏي ڏاڏي جي قبر آ، ملائڪ پٺيان لڳل مٿي چڙهي وئي آ. اڇا اسان جي ڏاڏي پر سال لڙهي وئي، ڏاڏو اسان وارو توهان جي گهر ويٺو آ. بابا هي ڪڪڙي آ، تون هيڏانهن ڦري آ. هي ڪڪڙ مان سڃاڻان ٿو. اڇا توهان جي آ ڇا؟ نه. ٻيو؟ ڪلهه اتي شگر مل اسٽاپ وٽ بيٺي بيدو ڦاٿو پيو هوس. لاٿو ماني کڻي وئي. صفا اها اٿئي. نه نه اها ڪڪڙي ٻي هوندي. اڇا. پھرين هيڏانهن ٿي ڦري آ. هي پويان پويان کڙهون لڳل اٿس وڙهيل آيا ڪيا مادي. منهنجي ڳالهه ٻڌ. مون کي آندو ڇا اٿئي؟ تنهنجي لا. ها. تنهنجي لا چري. ڇا آندو اٿئي جلدي ٻڌاء جلدي ٻڌاء. ماچس آندو اٿم مڙس ۽ پٽ کي باهه ڏئي ڇڏ. ها. اهي توسان ٺهن ئي ڪونه ٿا. بلو ڊمڪا لڳا ماڳهين لاهيا ڏي ڀلا. نالت اٿئي کوڙ اٿئي ڇورا مان اهڙي ناهيان اهي ڪم پڻهين جا آهن منهنجا ناهن. ڇورا هيڏي نول وٺندين نول. او رن پکو ته هلا گرمي ٿي ٿئي. ڏهه رپيا ڏين اچ 10 رپيا وٺ هليا لک نالت سڃ تي ئي آ. ڇا؟ ٿورو ڪيڏانهن ويو؟ ٿورو هو ويو هليو. ڏاڍو لستڙي جو لسو ئي لسو اٿئي. ڇورا تنهنجو ٿوري سان ڇا؟ او ٿورا ڪم جا اٿئي چري. اڇا. ماشاءالله ماشاءالله. اهو پڻهين ڪٿي آ؟ ڇا ڪم باسي پيو. ها؟ ڇا ڪم باسي پيو؟ الله ڪٿان ايندو ئي ڪونهي. وڃ پڻهين جي جاچ ڪر تون وڃ. گهڻو نه ڳالهاء ان ئي نالي ٻڌايان ٿو. ها؟ مان چي امان جي ويٺي گلي تي ٻه ٻه گاڏيون گهر ۾ بيهاريون. اڙي ڇورا مان اهڙي نه آهيان نڀاڳا تون. اڙي اهڙي ڪا ڪانهي چنڊا. مونکي خبر آهي اهڙي ڪانهي انهي کان وڌ. اڙي اهڙي ڪانهي ناتي وڃ سنگهه سان هٿ ئي ڀرجي پيو. وڏو ڇورو نڀاڳو. وارا ڇا جي هاڻي عشق شادي ڇڏي مڙا. اي نڀاڳو. اسان جون ته پٽيون نه. نڀاڳو اصل ۾ ڇا اهو ڇورو موتي نه ويو پنهنجي پيء تي ويو آ. ان ڇوري تواري کي ٻه ٽي ٿيلهيون چڙهنديون رت جون. ها نه هن کي به چڙهنديون نه پيء کي به چڙهنديون. ان کي لولو مس ۽ ڪيپسول لڳندو. ها نڀاڳا اهو لڳي ٿو منهنجو مڙس. هو اچي ويو يا؟ ها. وارو ڪر لڪا لڪا. لڪا پر بيهه مون کي سوچڻ ڏي تون ڇا ٿي. ڇا ٿيان مان؟ تون ڇا ٿي؟ تون ٽيهاڻ ٿي. چري هي آ. ڇو؟ هڪ ٿڻي ٽيهاڻ ٿيندي آهي. مون سان محبت نه ٿئي، مون سان پيار نه ٿئي، مون سان عشق نه ٿو ڪرين. توسان محبت آهي. پوء؟ الائي ڪيترن هل تنهنجي چريا تون ڪهڙو سچا مٺو ٿي، تون منهنجي ڪري ٿي. اڙي ٿي ڇو نه مان ڪڪڙ ڏٺو ويٺو آهيان. جلدي ڪر جلدي ڪر. هيڏانهن ڪڪڙ جي ڀرسان ٻڌيندي يا هيڏانهن پوئتي؟ نه نه ڪڪڙ جي مٿان مٿان مينهن موٽندي. هيڏانهن پرتي. ڪڪڙ کي چئو ته منهنجي پيرن هيٺان نه اچي وڃي. ڪڪڙ پير هيٺان. شاباش شاباش. ابا ڪيئن ڪو پاڏو آهي اسان جي ٽيهاڻ جي لاء کپي. ها مون وٽ آهي مان اچان. ها تون چپ ڪر نڀاڳا ٺوڙها. ها اچ اچ نڀاڳا اچ. چپ ڪر هاڻي چپ ڪر منهنجو مڙس ٿو اچي. مڙس ٿو پلاٽ تي سوڙهو لڳو پيو آهي لڪڻ جي جاء ئي ڪانهي. اڙي هيڏي هيڏي آ هيڏي هيڏي آ چنڊا هيڏي آ هيڏي. ڇا ٿيو اٿئي گهڻو پيتو اٿئي ڇا؟ سڙندي ويم ته گهر ويڪرو هينئر سوڙهو ٿي ويو. هيڏي آ هيڏي آ ته سمجهائين. او خبر اٿئي؟ ڪهڙي؟ او بابي وارن نه مون کي ڏاجو موڪليو آ. ها. شادي کي ستون سال ڏاجو اڄ موڪليو اٿن. تون ته نڀاڳا ڪجهه مون کي وٺي ڪونه ٿو ڏين پر جي بابي وارن ڏنو آ توکي ساڙ ٿو ٿئي ها نه؟ هينئر هاڻي ڏاجو به ڏين ٿا. ڇو نه ڏين؟ ٻي شادي پتا ئي ڪندم هاڻي. ڇو ڪندين مان مري وئي آهيان جو تون ٻي شادي ڪندين ها؟ نڀاڳا پري ٿي. هي ڇا آهي؟ هي ٽيهاڻ آ. ڪوڪڙوڪو. هي ڪڪڙ آ. ها. هٿ جي ڪوڪي ٿو ماري، ڪوڪي ٿو ماري. وڏو مزو لڳو پيو آهي گهر ۾. ڇا ٿو ڏسين؟ هيڏا ٽيهاڻ پئي ٿي ڀڙڪي، هيڏا ڪڪڙ پئي ٿي. ڪو اٿو، ڪو اٿو، ٻانگو ٻانگو. ٺهر ٺهر ٺهر. وڏي کائڻي ڪڪڙ آ، هن کي پوء ٿا ڏسون. پهرين هن کي. ڀائي. ڀٽاري کي رسي مان ٿو اچي. هي ٽيهاڻ آ، ٽيهاڻ، ٽيهاڻ. وڃ هن کي ڪلهي سان ٻڌي سڃي. اڃا پوء ٿا ڏي ڪلهو. ها ڇا آهي؟ گاهه کارايو ڪنهن سٺي آهر ۾. اڄا مان اڄا آهر مان گاهه کارايو. ڀائي باقي گهر ۾ مينهن ٿي پئي، سونهن ٿي ٿي، جيڏي مهل به کير ڏوهڻ جو شوق ٿيندو نه. وارو ڪر ٽن ڏينهن جو کڙو آ. ته تون ونگ وجهجانس، چوري مان هيٺان ڏيندومانس. ڇو نڀاڳا، تون به هجانس نه. چوري گنجي جي کڻي اچجو ان جي ڀڳل آ هيٺان. منهنجو خيال آهي ٽيهاڻي مان ٻڌي اچان. اڇا. نه خيال ڪجان ٽيهاڻ جو. هليا مان. اها ٽيهاڻي ڍوڪي ڪا ٿي اچيو، جيڪو ٽراڪ ڪوڙي آ. السلام عليڪم ڀائي جان. ڪي اسرائيلي ڪتي. ڀائي جان ڪيا حال هي. خير آ ٻيو خبر اسان جي گهر ۾. آپ ڪا شناختي ڪارڊ بنا هوا هي آپ نه بابا نه تنهنجي ڪري ٺپو هڻي آيو آهيان رڳو نڪري ڪارڊ. هم اسي وجه سي آيا هي. ها ها ڪهڙو ڪارڊ مونکي. آپ ڪا شناختي ڪارڊ دونو ڪا بنوانا هي. ها گهر ۾ پرائي ۾ گهڙو ٿا ڪهڙيون مايون ڏسي شناختي ڪارڊ بنائي. جي چئي پٽ مان تنهنجي ڪڏهن تانجي گهر آيو آهيان. آپ ڪو نهين بنوانا تو هم جاتا هي نا. نهين بنوانا. جاتا هي نا. جاتا هي. هل ناصر ڇا هي. ناصر هي ڇا هي. يا الله مون کي بچاء. الائي ڪهڙو مان سڃاڻان ئي ڪونه پئي انهي کي. بابا تون آهين تون چئي پوء آهين تون نٿي سڃاڻين. اها سٺي. مون کي ناهي خبر ڪير هو. مون کي مور پٽ صحيح چوندو هو ته بابا. اهو ڇورو تنهنجو ڪوڙو آ. پوء صحيح چوندو ته بابا گهر ۾ حرڪت اٿئي. حرڪت اهڙي ڳالهه ڪا به ڪانهي ڪا. گهر کي کاٽ پئي ٿي لڳي هيڏي ته. مون ته بس سرون ئي ٻه ڪڍيون مرڳيا. ها هاڻي تون ڪر. ڪا ڀاڄي ٻاڄي وڃي ٺاهه ڀلا. ڀاڄي؟ اٽو وٺي آيو آهين؟ ڀاڄي وٺي آيو آهين؟ نه مان ماني ڀلا هوٽل تان وٺان. ها. نه ڪڪڙ کي ڪوئي. ڪڪڙ ڪو؟ نه نه ڪڪڙ کي ڇو ڪونهي؟ ڪڪڙ ڪو؟ ڪڪڙ کي ڇو ڪونهي؟ ڪڪڙ ڪو. نه ڪڪڙ کي ڇو ڪونهي؟ نه ڪڪڙ کي الائي ڪيئن ٿو ڪوئي. نه جي ڳالهه آهي نه. مون کي نه ڪو. ها؟ نه نه ڪڪڙ کان پري ٿي. ڪڪڙ مان ڪونه کوهڻ ڏينديسين. پري ٿي. ٻڌ مائي. ها. هيڏو وڏو ڪڪڙ آ ڦڙڪيو ته ناهي نه. چريا هي ڪڪڙي آ ڪڪڙ ناهي. هي ڪو پيدا ٿيندي آ. ها. واهه اهو ڪم ٿيندو گهر ۾ پيدا ٿي ويندي. منهنجو خيال آ هي کڻي وڃان تنهنجا ڀائو علي حيدر کوسي جي هوٽل آ. ها. اتي ڪو ٻانگو ڀلو بيٺو هوندو. اڇا. ان کي بس ڇڏيان پيو داڻا چڳي ٿو. بهرحال هن ڪڪڙ کي ڇڏ. هي ڪڪڙ صحيح اسان جي گهر ۾ ويٺي آ نه. نه بس مان منهنجي مرضي مان گهر جو وڏو مالڪ تون آهين. نڀاڳا پوء تون ڪهڙو ڪمائي ٿو اچين. ڪمائي ٿو اچين ڪمائي ٿو اچين. اٽو وٺي آيو آهين. تون ته بيستي ٿي ڪندين. بيستي ٿي ڪيان تنهنجي مان. ادا ڪڪڙ. هي ڪڪڙ کي سڄو کڻ. اڙي بسم الله ادا ڪهڙا اٿئي؟ خير خير. خوش آهين پٽ؟ هتي گهڻا سال ٿيا ويٺو آهين؟ هتي مون کي تقريبن 11 سال آ. 11 سال ۾ پکو گهر ۾ ڪونه لک لک لهانا. هتي گرمي ۾ ٿا مرون. هن گهر ۾ پکو هڻائي تنهنجي پڦي ڏنل آهي. پڦي ڏنا ڪهڙا؟ اڙي ڀاڄائي خوش آهين ڇا؟ اڙي ڀاڄائي ڪيڏي مهل آئي؟ اهو حال احوال ڏي. هو ته چلو ٺيڪ آ شناختي ڪارڊ ٺهرائڻ آيو. ها. تون ڇا ڪرڻ آيو؟ مان شناختي ڪارڊ جو پردو. هو شناختي ڪارڊ ڀڄي ويندو خراب ٿي ويندو نه ان جو ڪور ڪور اٿو ڪور اٿو شناختي ڪارڊ جو. ڇورو صحيح چوندو ڇورو. ڇورو صحيح چوندو. نه نه تون ڪير آهين اسان جي گهر ڇو آيو آهين ڪير آهين. ڪير آهين. نه نه تون آهين ڪير آهين ڪير تون. آهين ڪير. ها تون ڪا ٽڪو اچي ٿي ڇو. گهر ۾ منهنجي ڌيء وري مون سان جهيڙو ٿو ڪري. يا ڦاسي ڇا ڪري وٺا تون ها ڇو. منهنجي گهر ۾ مون سان ڦاسي. اڙي ڦاسي ڏيان ته ڦاسي ڏيان ڇو ها پئسا وٺو ٿا باقي ڦاسي نه ڪنداسين. سڀ تنهنجي ڪري نه نه ڪڏهن توکان مون پئسا ورتا آهن؟ ڇا ڇا ڇو ڇو نه نه هيڏي ٻڌاء ته سهي. ڇو نه نه ٻڌاء ڪڏهن توکان پئسا ورتا آهن؟ ڪڏهن ڪڏهن ورتا؟ ڌڪ نه هڻ ڌڪ هڻي ڪٽي وڃي او نه ڪڏهن توکي ڪڏهن ڇا ڪهڙا منهنجي پيء کي ڀلي ڪٽ. اڙي ڇورو ماري ڇڏي اڙي ڇورا ڀڄي ڇورو ماري ڏي ڇا؟ هيڏيا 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 گهر ۾ جهيڙو تو ڪرايو آ تو ڪرايو آ. مون ڪهڙو ڪرايو آ؟ هي ڪي ڪري ابا؟ ڇا لاء ڪٽيو اٿو؟ ڇا لاء ڪٽيو اٿو؟ هيڏيا چڙ هيڏيا مٿي چڙ مر. مان مٿي ڪونه ايندس. عشق ڪري اما مان رسي ويم. ڇورا مان ڪٿي آ اهڙي حال ڀاڳا؟ اگر. توکي نانگ به کاڌو هن کي سمجهه ئي ڪانه پئي. اگر ٺوڙهي کي ڏس ڪيئن پئي ڏند ڪڍي. ڏيکارجو. اڙي توهان کي سگهو آ گوڏ مان وٺوس. گوڏ مان وٺڻ واري عادت پراڻي اٿئي نه. مٿي چڙهي آ هيڏي. اڙي مٿي ٿو اچان هو ٿو اچي گول پٽ. هاڻي نه ايندو. هيڏي آ. ويو ويو ويو. هيڏي آ هيڏي آ. پئسن جو مينهن وسيو اٿئي بابا. درگاهه تي جيئن ماڻهي پئسا ميڙيندي تون به ته ميڙ. نه نه مان اهڙي آهيان ها نه. توکي ڪير آ مائي؟ ڇتي لڳي پئي آهين. ها ته گهڻا هنن کي ملن نه ملن. مان وڃان ٿي گهر ڇڏي اچ وٺ. ڪاڏي مائي؟ بس اهو ڇورو اهو تون تو توهان کي گهر. عشق به ڪرين تون گهر به تون ٿي ڇڏين. وڃ وڃ اسان کي هونئن اٽي ۾ مهانگي هل ست ڊڳڙي مانيون ٿي کائين روز. ڇورا او ڇورا هاڻي ائين ٿا ڪيون. ڪيئن ڪيون؟ پڇ ته سهي نه. ماڻهي به خير سان. او ڪنچا منهنجي مائي ته رسي وئي. اچ ڀلا اڄ رات تو مان دعا ڪڍرايان.